السلام عليكم يا جماعة. اليوم احنا بضيافة اخونا المربي المعروف، اخونا فوزي، من المربين القدامى طبعا في المانيا، 8 سنوات. عن فادنا كلش هواية، معلوماته كلش حلوة والله يكرمه. واريد اسأله يعني كم سؤال. تفضل اخوي. هو يربي الطيور البلدية أكثر شيء أعتقد، بس هم كان عندك القلق وهيجي مو؟ كان عندي كل شيء. بس تقول لي يوم بلشت انت بدون زحمة، كنت كلش يعني متشوق. 8 سنين بسوريا، وهلا العمر ما شاء الله 37 سنة، لحد هلا ما تركتهم، الحمد لله ما تركتهم. حاولت اترك بس ما مشي الحال. صرت طير البلدي الحر، وانا مختص يعني اكثر شيء بالريحاني والقرقاصي. هسه هذا شوف، هذا يعني اكو انواع ريحاني، هو الاصلي هذا بقولة البيتنجاني، هذا هيك الملون. نعم. قرقاط معروف، والريحاني بيجي اصفر وبيجي ازرق، هاي الريحاني اصفر موجود. هاي كمان طيرة بيتنجانية. هاي طيرة ريحانية زرقاء. ما شاء الله ما شاء الله. ما شاء الله. انا بحب الطير البلد الصافي. لكن الشكل اذا مو بحجم الريحاني ما مو شكلي. هاي طيره. والله هذين يعني شفتهن بالفيديو. هاي مو فحل، هذه مش فحل، هاي طيره. هاي طيره. ايوه هذا الفحل. بس يعني بالنسبة لي اثنيناتهم مثل فحل مبينين، ما شاء الله الشكل. طيور بلديه، طير بلدي ما شاء الله معروف. هذول هيك شوية نواعم انا حاط بيناتهم مشان الطير العالي ببين عندي. وهذه ريحانيه، هذه هذا من فراخ الجوز اللي انا اعطيتك اياها. ما شاء الله. شوف نفس الله يرضى عنك، والله كلش ممنون من عندك. الحمد لله. فرج هذا الريحاني الاساسي اللي عندي. يعني انا بدي اقول لك يمكن الشباب يعرفوني، 80% من رياحنا لالمانيا في اللي نقطة بيناتهم، يعني مين ما يكون عمري هذا بالمانيا اسمه Damascus Tauben. okay Damascus. يعني الالمان كمان بيقولوا عني السوري الطير. نعم. بس ضربوه على مراحل طبعا، مش بيوم وليلة يطلع هذا. يعني ضرب يمكن 50 60 بطن لطلع هيك. طلع طير مميز يعني حركي. يعني شنو يضربون؟ العمري هذا؟ العمري على نوريات. okay. على نوريات، طير النوري، شو نوري ما عندي والله، لو عندي ما عندك نوري. ايه. هاي طبعا طيره. هاي طيره باذنجانيه، طيره يعني على كيفك. نادرا ما طلعت هذا الفحل تبعه. ما شاء الله. ابو عضلات. الله يزيد من طلع عنده عضلات يعني. اي ما شاء الله عنده عضلات. هذا اللي كان يمشي هذا يتنك. نعم نعم.